در دل بازمنی شاعری لکگنبا اللہ بخش داستان گوشداروں کا پاسا گگنبا داستان لے کے تگمن ایس چاند لے گونا آلا نزانے جان پر تہی مواسطہ چونا اللہ پاک سمن تیس جان یاد کن ہما تو گاپا در ماں بے کان تو ایس گل منی آزاگی تو ٹاپا کو من وپا تو کرتت منی ار گپ تو زورتت یاد کا ہما تو روچا منا پاوتا تو برتت ایس جانا تم دبیا منا وشنا بو بیتیا کمان گپ کو تے تو پونا گستے اللہ بخش من تیا چما وتی چا زیادہ دوست داشتی ایس جانا مانگو سانگے لوٹا گا جان دین گئی تھی مردمانا گشت وتی من بورے ایس جانا بلوٹی نبوتا راضی میں مردم گوشا ایس جانا منا لوٹی لاتی روچو تو گشت ایس جان بند کت وتی موبائل بوتوں مسک پریشان رکھا گا آتے منی دل دین داتوں کا سدی من بورو بگشتو ایس جانا اللہ بخشا دوست بے بس یل دے تو مردمانا مردم نیا میں او راضی ایس جان پاتی سانگا بوتوں تیار ماں ایس جان وقتی مردمان کو جنگا کاسے دارا گشتا ایس جان برو تو وتی وڑا بو اللہ بخشا تو بگشنو دیگا جا گئے یا سانگو گا پانا عشق تو من ہوش میں شوتے چا سارا ایس جانا کٹ گمن گپ برباد بوتوں دو سالا وسبوتا اللہ بخشا ایس جان پتہی ودارا ایس جانا گندے اچ گم کینا تو دوبارہ ترا اچ و پانی ایس جان اللہ بخش و تارا کشتا زورتانو تو دے گا دو اللہ بخشا تو شموشتا ایس جان ترا من دعا گئی مگندے سورے مرادا دس گارتے شادو گلبا اللہ ترکا پن گورادا ایس جان پہ کان تو دوستی یل بے دے گوا ہزارا اللہ بخشیا ترا کے ضرور روچے بار بارا ایس جان بے گندے دردا زندہ مگندے مردا اللہ بخشے چی گناہیں پر چاہی وار تو یلدا ایس جان بیمار بے باتے اچ بر علاج ما باتے جانا ملگی تیا اچ بر مروز گواتے دس گوارتے شادو گلبا تی دستو پاد طلبا ایس جان وسیط دعائیں آکانی تو کا کلبا ایس جان ترا نبیرا اللہ بخشا تو دلادا اللہ بخشا تو مزورے ایس جان تو گریوے زار زار ایس جان نبے تو راضی دل چھو آچا سچیتے زندگی یا دعا تارا گئی منی دعا تارا بگیتے ٹیل پونے گا پہ واسطہ اللہ بخش ترا نوارتے کولو تو وادانا کمی دلا تو بیارتے محبت ما کرتی پیسر کم مانا دیست چکتو برباد مانا تو ایس جان اے وڑچیانو کو تو در ملک کب تگامن ایس جان منا مرنجی بازی نہا گئی یا پدراجی شپا ملنجی گران حق ترا میں ایس جان بے کپے تو نے پادا اللہ بخشے ٹاپا ایس جان پر چا جنے تو آدھا داستان اللہ بخشے آواز نور گون توارا ایس جان تو گوش بیدارے روے چا تو اوشو سارا داستان اللہ بخشے گوش دارو کو گریوان ایس جان پرک نہ گندی منا زانندے چیا ایس جان تی رنگ بی بیتے سیاتا رکھسی مچاری روچو شپان تو ایس جان گوازی نے پہواری عرص منی رے چاہو ایس جان داستان تھیاں لکھی
اللہ بخش تئی واسطہ شپورو چاہیس جا پیکی سنگی بی بیتی ایس جا ہارو چیا بی بیتی چونی دلی تیس جا پمہ کے صاف نہ بیتی چمتئی پیٹا کہیس جا دیگا کس یا بیچارے دیگا کس یارا تو زٹ ترا بوارتی یک مارے اللہ بخش تو داستانا وطیانو حتم کا ہارا وپائی بیتے پتائی واسطہ غم کا ہارا وپائی بیتے پتائی واسطہ غم کا ہارا وپائی بیتے پتائی واسطہ غم کا